پياسي مسافر جيان وقت ڪوفي جي ڪافر جيان سچ پياسي مسافر جيان وقت ڪوفي جي ڪافر جيان پنهنجي خوابن جا خيما جلايو ڇڏي. هر ڪلي ٿو ڪپي نوڪي خنجر، وقت منحوس جي هر منافق چيو زرپرستن جي دنيا کي سجدو ڪيو. دور حاضر جي فرعون کي ٿي خدائي کپي ۽ خدائيء لاء ٿي گواهي کپي. سر جهڪائي اچو سڀ غلامن جيان، صفون ٻڌو ۽ بيهو سڀ خدامن جيان. پاڻ اهڙي رسم کان انڪار ڪيو، سر ميدان آ ٻانهن اڇلي ڇڏيو ڪربلا جي امامن جيان. سر ڪٽجي ته ڪٽجي وڃي، جسم ڦٽجي ته ڦٽجي وڃي ۽ وقت گهٽجي ته گهٽجي وڃي. وقت جي زار کي، ڪنهن به زردار کي، اهڙي دستور کي، اهڙي دستار کي. وقت جي زار کي، ڪنهن به زردار کي، اهڙي دستور کي، اهڙي دستار کي، پنهنجي پيرن جي ٺوڪر هڻيو ٿا ڇڏيون ۽ زندگي تان هٿ هميشه لاء کنيو.